چون وانوکیں مردمے واسطہ چار، مطلب، پورشن استے۔ جی۔ آئی ءَ چہ کمے آئی، مطلب، خبر بیت و شر ات۔ یکے آئی ما گوشی کہ، مطلب، تخلیق ایں۔ ہاں۔ یکے تحقیق ایں۔ ہاں۔ یکے تنقید ایں۔ ہاں۔ یکے ترجمہ ایں۔ ہاں۔ مطلب، ما اگر لٹریچر ءَ چاراں نا، جی۔ اے ہر چارانی، مطلب، ارزش استے، اہمیت استے۔ ہاں۔ رندا کہ من کایاں کہ بھائی، تحقیق یا پٹ پول شما گوشے مختلف زبانی توکا، آ چے انت، آئی ارزش چے انت، آئی اہمیت چہ خاص انت۔ ہاں۔ بلے اول ایش انت کہ تحقیق وت چے انت۔ ہاں۔ من اے وڑا اے گوشاں کہ اول تو ہما تحقیق پرچے ما کناں۔ ہاں۔ یکے ہمیش انت کہ یک چیز منا اگر خبر نہ، ہاں۔ ٹھیک ہے، ما وتارا یا راجا اگر گوشی آیا کہ مطلب اے چیز استے یا خبر حوالہ چیزے کناں، ہاں۔ آ یک تحقیق ہے۔ جی۔ مطلب تحقیق کے مرچی دگہ ڈیفینیشن ہے، ساری یا دگہ ڈیفینیشن بوتا، ہو سکتا ہے کہ نوکے دیما دگہ ڈیفینیشن ہے۔ بلے اگر ما سمپل یک لفظ آئی گوشی کہ مطلب سائنٹیفک انویسٹیگیشن اگر چیز ابھی آ تحقیق ہے۔ جی۔ مطلب تحقیق، اگر تئی کرا تحقیق کے حوالہ لہتے کویشچن استا، مرچی مگر، مرچی ما تو اگر نندا سمپلی جنرلی یک خبرے کنا یا مجلسے کنا، آئی توکا لہتے ہنچون کویشچن استے، آ تحقیقی سوال استے۔ جی۔ کہ فلان چے انت، آئی بنماس چے انت، ہما کہ ماخذ کدا چے انت، سبب چے انت، مرچی چے بوگے، ساری چے بوگے۔ مثال کہ مرچی اگر تو بگن دنیا توکا 7000 زبانے۔ اے یک سوالے بی کہ یار تحقیقی سوالے بی کہ دنیا توکا چخ زبان استے۔ ساری اگہ حضرت آدم علیہ السلام پیدا آتا نا، ہما ٹائم کجا زبان بوتا؟ اے یک تحقیقی سوالے۔ آئی سوالے جواب یا ترا ورندی یک طریقہ کار توکا روگی انت۔ ہما طریقہ کار ما تحقیق گوشاں، سمپلی۔ باز جوان، باز زبردست۔ جی شرف دار، ڈاکٹر لیاقت سنی صاحب باز براہدار انداز تحقیق معنی یا بزانت خوبصورتی انداز بیان کو۔ تو لازمی اے حوالہ کار کنگی کہ قدرت پدا میں گپ جنا انسان سوچ فکر کنگے، سوال کنگے حق داتا یا اختیار داتا۔ تو وھدے کہ سوال جست کنے تو بازیں گپے پہ دیما کیت انت کہ آ چون بوتا، چہ وڑا بوتا، چونیا بیت، بازیں جست انت کہ انچو کہ واجہ گوشتن کہ تحقیق بنیادی سوال انت، جست انت۔ تو اے بابتا جیڑگی، پکر کنگی، آئی واسطہ نوکیں خیال، نوکیں تیوری دیما کیت انت۔ زبردست صاحب، انچو کہ ما ترا ہم جست کنیں، تو ہم تحقیقی شعبہ گوں تعلق ہے، ماشاءاللہ، خاص کر بلوچستان ءِ آثار قدیمہ حوالہ ہم تو کار کتا، ایک مزنیں شوقی دارے۔ تو چے سرپد بے کہ تحقیق قومانی دیمروی واسطہ یا علاقہ دیمروی واسطہ چچو ارزش داری، اے بابت شرف دار اشکو سرپدی دے۔ واجہ تحقیق لفظ کہ استیں باز مزنیں لفظ ہے۔ جی۔ تو ہرچی کہ تحقیق بکن ئے، منی خیال ہمیش انت کہ عام بھی کم انت۔ ہاں۔ ادا مئے علاقہ خاص کر بلوچستان۔ ہاں۔ تو ہما وقتا تحقیق شروع کرتا ہے کہ یہ دنیا جوڑ بوتے شے، جی۔ کائنات جوڑ بوتے شے۔ جی۔ ابھی سوال یہ کہ نہیں کہ کائنات کدی جوڑ بوتے شے۔ ہاں۔ ما کہ ونتگا دیستگا 4.5 ارب سال پیشترا یہ کائنات تیار بوتے شے۔ جی۔ لیکن آ وقتا بالکل شپ تہار، روچ نیست۔ روچ آئی ءَ 1 ارب سال پدا پدا روچ اتک۔ جی۔ آئی ءَ پد موومنٹ، حرکت شروع بوتا، زندگی اتک شا۔ ہاں۔ گوشے درساں پیش سرا کہ حرکت اتکا، موومنٹ اتکا، آ سی شیل فش، دریا سمندر چاتا، آپ اتا چاتا۔ اشکی سرا کہ استیں تتلی، بٹر فلائی اودا چاتکا شا۔ جی۔ نو اندازہ بجائیں کہ بٹر فلائی دنیا ءَ یہ تتلی ہر جاگہ ترا گندگ ءَ کئیت۔ جی۔ نو ایشی چار اسٹیج ہیں۔ اولی کہ ایشیں کہ آئی ایگ، آئیک دیش۔ آئیک تا 21 روچا پد آئی ہما چک پیدا بنتے۔ جی۔ آئی روشن کٹر پیلر چو دراج بھی تاک زیادہ وارت شی۔ جی۔ ایشی ءَ پد کدا بند بھی ایشی تا پوپا۔ ہاں۔ ایشی ءَ کہ پد ہمیں ترقی گوشت ایڈلٹ، ہاں۔ جوان بوتا بال کنت روت شی۔ ہاں۔ ایشی اسٹیج تقریباً ٹوٹل ایشی زندگی صرف 12 ہفتگیں یا 3 ماہ۔ جی۔ 3 ماہ پد ختم بیت، پدا دوبارہ ایشی زندگی شروع بیت۔ ہاں۔ یک فیمیل ہے تتلی بٹر فلائی، آ 1000 ایگ دنت۔ جی۔ ایگ ءَ یلہ کنت، وت روت، پدا ایشی پیدا بنت۔ دنیا تا واحد ہشک سرا، لینڈ سرا بٹر فلائی اتکا۔ جی۔ اور آپ تا سی شیل فش آتا، آپ تا سمندر تا۔ نو ادا چہ تحقیقات شروع ہوتے۔ جی۔ باقی ہرچی کہ جاندار آئی پدا اتکا۔ ہاں۔ نو بلوچستان سرزمین تا بگندے۔ دو جاگہ کہ تحقیقات بوتگ، دو علاقہ، یکے ڈیرہ بگٹی ہے، دومی بارکھان۔ ہاں۔ ڈیرہ بگٹی کہ ہما تحقیقات بوتگ، آئی نام ہے بلوچی ترم۔ آ ٹیم تا من بھی گون بوتگ۔ ہاں۔ ہاں گوشگ انت یہ جانور 3 کروڑ سال پیشترا یہ علاقہ بوتا، نوں ایشی وجود نہیں، ختم بوتا۔ جی۔ آئی استیں شیر داتگا۔ دومی کہ استیں بارکھان علاقہ، آئی گوشنت واکنگ ویل۔ یہ ما گوشنت لیڈ بلوچی تا شا۔ واکنگ ویل آئی پیر، آئی پاد استا، پاد تا شتگا شا۔ آ گوشے کہ ایشی کہ عمر کسن 6 کروڑ سال پیشا بوتا، نوں دنیا تا نیست ایشی۔ یہ بلوچستان تا۔ یہ ہر دو کہ در مخلوق ایشی سا تحقیقات کرتگا۔ ڈیرہ بگٹی تحقیقات ٹیم تا ما آئی تا گون تو گوشے۔ ما ایشی اسکیچ جوڑ کرتگا، تیار کرتگا، اب ایشی مطابق ایشی 37 فٹ ایشی دراجی ہے۔ 30 ٹن ایشی ویٹ ء، یک روچ ء 1.5 ٹن ایشی خوراک بوتا۔ ایشی شیر داتگا۔ نوں دنیا تا موجود نے، نوں است انت۔ اشترا چہ زیادہ مستر ء، زیادہ جاندار بوتا شا۔ ایشی گوشن تحقیقات۔ یہ وڑیں تحقیقات دگہ علاقہ بھی باز بست۔ بس، واجہ گپ تو بس شاد بھائی ایک فون ہے، برکے برا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، السلام علیکم، پی ٹی وی بولان۔ من الان ٹیلیفون کنیکشن نہ بوتا، توار نیاگا۔ جی شرف دارا، چو پٹ پول بابتا مئے پینل، مہمان پینل گپا ہاں و خوبصورت براہداریں حوالے ہاں۔ تو ما گیشیں جست پرس کنیں۔ جی، ڈاکٹر لیاقت صاحب، انچو کہ مئے بلوچی بی یا براہوئی بی، تاریخ بی یا زبان یا لٹریچر مئے کلاسیکل بہ باں، گیشتر کار انگریزاں کتا۔ او انگریزانی بازیں مقصد بوتگاں، یکے آہاں گوشگ بوتا، بازیں حوالہانی آپریشن بوتگاں، رپورٹ شکل پدا چاپ بوتگاں۔ تو اے کاراں کہ بنیادی کاراں، اگاں مرچی ہر چوڑیں تحقیقی بی ما ہمے کاراں ریفرنس کنیں، حوالہ دیں۔ ایشانی کارانی بابت تو چے گوشے کہ چچو پہ بلوچی و براہوئی زبان واسطہ المی بوتگاں، چچو آہانی کار بوتگ، اے بابت چیزے گوشے؟ زاہد صاحب، ہرچی کہ تو گوشے نا، اول تو ما زبانی چیزے گوشگے نا، آئی اہمیت شاید کہ مرچی نہ ہے نا۔ بلے اگر ہمے گوشگ یا ہبرا دومی کسے رپورٹ کنتی، مطلب پیپر ءِ حوالہ یا شاعری ءِ توکا یا گیدی کسہ یا چیزے کہ است یا تاریخ ءَ۔ ہاں، باندا گڑا آئی اہمیت است۔ جی، ہاں۔ مطلب، چی کہ من تو گوشتا کہ مطلب 19ویں صدی ءَ انگریزانی تو حوالہ دیگی۔ بنیادی براہوئی سرا مطلب لاتے انچون کہ بنیادی کار است کہ براہوئی ڈکشنری، براہوئی گرامر یا کلچر ءِ حوالہ لاتے چیز است۔ آئی اہمیت زبردست ءَ، اگر آئی ءَ ما کشاں تو ہمے کہ ہما کہ زبان ءِ لغت ءِ یا گرامر ءِ، آئی حوالہ تو گوشی کہ مطلب کمزور باں۔ مطلب اے تو وتم گوشتا کہ آئی یکے تو است کہ ادا آتا ہما ٹیما کہ اولی آئی اے مول مراد بوتا کہ ما اے چی کہ زبان است، ما اے زبان بسکاں۔ زبان سکگ ءِ واسطہ مرچی ما کوشش کناں کہ ما دگہ زبان است ما سکگ ءِ کوشش کنگی۔ لیکن ہمے نزدیک آئی ءَ طریقہ کار دگہ بوتا۔ آ تو ظاہر کہ مطلب یک طریقہ کار وتی واسطہ جوڑ کتا کہ یار یک اگر لفظ آ اوش کتا، ترا جست کتا یا زاہد صاحب تو چے گوشگے؟ اے لفظ تو ولدا بگوش، آئی ایکسنٹ چے، ہما ایکسنٹ لکھتا، آئی میننگ لکھتا۔ مطلب ہنچون کو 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 آئی کرا یک بلائے مڈی جوڑ بو۔ رند آئی کلیکشن یا کلاسیفیکیشن کتا، ڈکشنری یا جرنل یا چیزے کہ است آئی داتا۔ بلے مطلب آئی تو نہ گوشے کہ یار آ بیکار کارت۔ آئی اہمیت است براہوئی زبان یا بلوچی حوالہ لانگویج ڈیمز کار کتا، ڈینس برے، ٹی جے ایل میئر ہے، ایم بی ایمینیو ہے، آ چیزے کہ لاتے است کہ بنیادی کار کہ بوتا، آ کتا، آ ہما بنیاد داتا۔ انی مرچی کہ ہمے یا ریسرچرانی کہ آ مطلب آ ذمہ داری انت کہ ہما کارا کمیں آ چارا کہ یار کجا ہندا کہ استے کہ آ مبالغہ آرائی کتا، کجا ہنجا استے کہ آئی کہ غلطی ہے یا دگہ چیزے ہو سکتا ہے چیزے بھی۔ آ مرچی ہما کارا ما مطلب تحقیق کے ضرورت استے کہ اگر کسے بیائیں کہ بھائی زبان سرا تحقیق کنے کہ انگریز چے گوشت براہوئی زبان حوالہ آئی اوریجن واسطہ کجام لاتے چیز استے کہ آ مبالغہ آرائی کتا۔ مرچی کہ آ گوشگ کہ بھائی ڈینس برے وتی ہما 1934 ءَ یک ڈکشنری جوڑ کتگ۔ آئی تے لکھتگ کہ بھئی براہوئی زبان ہما کہ تعلق است آ دراوڑی فیملی ہے۔ آ وتی واسطہ ڈاکٹر صاحب، تی گپ دپا شاد با فون ایک پر جی، جی، ٹیلیفون جی۔ آ گئے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ جی، وشت کے وجہ مراگشہ۔ ہیلو۔ جی، وشت کے مراگشہ وجہ تی نام کئے کجا اندگا من وجہ پیر ظہیر گپا یا کراچی سے۔ ہاں، بلے جی۔ من نسے انو کوئٹہ ءَ وتی فیملی گون آتگا۔ ہاں۔ اور میں شمے جو سر کاکڑ صاحب باز منتوار کہ چون زبردستیں مراگشاں شما جوڑ کنے، شما باز وشیں، نالجبل، مرچی واجہ نشتہ ڈاکٹر صاحب، ڈاکٹر لیاقت، ہاں۔ باز مزنیں ہستی ہے۔ جی واجہ۔ اور ظفر اللہ صاحب ءِ گپانی توکا جو سر ما جو فیملی اشکنگے ہیں، ہمارا باز پسند ہے کہ من جی واجہ۔ کوئٹہ سٹی توکا فیملی گونا۔ جی۔ اور یک ذیشان نامے بھی شمے پروڈیوسر ہے۔ ہاں۔ آئی گوشتا جب کوئٹہ کہے گڑا باز ملاقات بکنے ضرور۔ لیکن لازم۔ من صرف یہ گوشاں شارٹلی، ہاں۔ شما جو سنا اکرے بلائیں جو سنا مراگشا کنے شمارا من کانگریچولیشن کو مدی بات تھی۔ جی ما جی۔ دلا چہ شمارا جو سنا مبارک بات دیں کہ اللہ تعالی شمارا انگہ شتریں مراگشا ایر بکنے اور اللہ تعالی بلوچ قوم واسطہ، پورا راج واسطہ جو سنا یہ شریں زبردستیں نالج بلا۔ من ڈاکٹر لیاقت صاحب گونا ایک شارٹلی من جو سنا معلومہ زوراں کہ جی ماشاءاللہ جی۔ بلائیں نالج ہستیں شرا کہ من گوشاں کہ منی ہمے پست پیرکاں ہمیشہ گوشتا کہ بلوچ یک قومے، آئی بازیں زبانے۔ آئی زبان جو ہستن بروئی، آئی زبان بلوچی، آئی زبان سرائیکی، آئی زبان عربستان عربی، آ جو ہستن ہر قوم آ ڈیہہ شتاں خانہ بدوشی کتا، ایشان زبان چینج بوتگا شتگا۔ دیبا جی۔ داتے یعنی داتے۔ شما ایشی بارہ چے گوشے؟ من صحیح گوشگے، میں پست پیرکاں گوشتا۔ اور باقی جو ہستن ظفر اللہ صاحب باز صحیح خاتم۔ من باز منتوار کہ صرف ہمیں زبان، ہمیں بارے جو ہستن ما ڈاکٹر صاحب جو ایک سوال کنگے تھا، من کو معلوم بکنا کہ باز زبردستیں جو ہستن نالج ہستن ڈاکٹر صاحب کہ بلوچ چہ قوم یک زبان سک باز ہیں۔ جی۔ باز منتوار۔ جی، باز منت، جی، لک منت، ڈاکٹر صاحب کا جواب دیا۔ جی، جی، سلام علیکم واجہ۔ ہاں۔ یک زبردستی جست کتا کہ مطلب بلوچ ما یک قوم ہے۔ آئی گیش اے دمگ بلوچستان توکا چارا کہ بلوچ ہفت زبان توکا خبر کنتی۔ ہاں۔ واجہ وت گوشتا مطلب بلوچی ہے، براہوی ہے، دہواری ہے، سرائیکی ہے، لاسی ہے، ہاں۔ کھیترانی ہے۔ ہاں۔ مطلب اگر ما کمیں آئی ایکسنٹ نہ چارا لانگوی کہ بلوچی کنتی، ہاں۔ آئی کمیں دگہ ہاں۔ علیحدہ استے۔ جی۔ مطلب اے یک قوم حوالہ اے بالکل پابندی نہیں کہ آئی یک زبان یا دگہ چیز، مطلب بلوچ واحد قوم دنیا توکا شاید دگہ ہم قوم انچو نستے ہاں۔ کہ آ یکا چی گیش ہاں۔ زبان توکا خبر کنتی اور اے اسپیشلی لائقی یا ما خوش قسمتی گوشے کہ یا رحمت گوشے اللہ نیمگا ہمیں چی ہستے۔ ہاں۔ ما بلوچ اسپیشلی کم از کم ہمیں اگر گونڈوے ہستے 3-4 سال اگے عام بائی لینگولا۔ ہاں۔ مطلب آ زان انت۔ ہاں۔ مطلب اے ما اے تئی کہ خبرے واجہ کہ جست کتا، ہاں۔ ما بالکل اتفاق کناں کہ جی۔ مطلب ہمیں نسلی حوالہ یک قومے، ہاں۔ بلکہ ہمیں مطلب زبان گیش ہے۔ اور تو وت گوشے کہ اگر خلیج ءَ کسے روت، ہاں۔ اودا عربی کنتے، ہاں۔ ڈن ءَ شاہ یورپ آستے، ہاں۔ انگریزی کنتے۔ اگر ما زبانی سر قومانی تقسیم ءَ کناں، گڑا خلیج والا گڑا ما عرب گوشاں۔ عرب گوشاں۔ یونان، کہ یورپ والا گوشے، گڑا ما انگریزی، ہاں۔ چے کناں، یا اگر ادا ڈیرہ غازی خان آستے، گڑا ما سرائیکی گوشاں۔ جی۔ بلے نا، زبان ہاں۔ چینج بی، زبان ضرورت ہے، ہما ملک ہے، ہما علاقے، ہما جغرافی ہے، بلے ہمیں کہ ریس ہستے ہما بلوچ۔ جی۔ وجہ بلوچ ریس کے ہستاں دنیا، یہ وقت بلوچستان تا 400 ہے۔ جی۔ 400 بلوچستان قوم ہے، 400۔ ہاں۔ تو گوشے گا تو سے تی روچ روت شے۔ جی۔ دنیا تا بلوچ قوم ہے کہ نام کے ہستا 10 نام ہے۔ ہاں۔ بلوچستان تا ما گوشاں بلوچ۔ تو سندھا کے برو ہے، آ گوشی سائیں آں بروچ آئیں، بروچ۔ ہاں، رے اللہ مرے تو مغربی پنجاب برو، آ گوشی میں بلوچی آؤں۔ تو ایران برو، آ گوشی من بلوچانی ہستم۔ تو روس، افغانستان، قازقستان برو، آ گوشی دا بلوچستان دی، سینا چ آواز کہتے۔ انڈیا، سنگاپور، کوریا، جاپان، میانمار، اودا برو، آ گوشی من بلوچی ہوں، میں بلوچی ہوں۔ ہاں۔ بمبئی نزدیکا یک علاقہ شتے اندھیری، اندھیری علاقہ نام ہے۔ اودا 30 لکھ بلوچ یک جا نشتہ ہیں، وتارا بلوچی گوشن۔ ہاں۔ تو اگر عربستان برو، آ گوشی انا بلوچ، شینا چ آواز کتش۔ تو یورپا کہ برو، آ گوشی آمیں بلوخ، خیا چ آواز کتش۔ تو اگر افریقہ برو، آ گوشی میں بلوت، بے لام وا تو یاد۔ ایشی اصل یہ نام، اوریجنل نام کے حساب سے بلوس، بے لام وا سواتا چ آواز کتش۔ ہاں۔ گوشتے حضرت نوح علیہ السلام ایک نواسگے، آئی نام بلوس اودا چہ پیدا کش۔ ہاں۔ اندازہ بجن شی 10 نام، دنیا تا شی 10 نام، ایشی قوم بلوچستان صرف 400 شی شاخ انت، 400 شاخ انت شی۔ جی۔ یہ بلوچ من کم تشریح کرتا، ہاں۔ اگر زیادہ تشریح کن سجے روتی گودا۔ جی، باز جوان۔ جی شرف دراں، چونکہ نسلی حوالہ بچارے قومی ہزاراں سال زند گوازینی، تو المی آئی توکا ہوار ء توار بوت کن، اے دگہ قومانی سانگبندی، رشتہ داری، پدا بلوچ ء تاریخ ء حوالہ بچارے کہ آئی لڈ و بار یک علاقے ء چہ دومی علاقہ، پدا آئی ء مالداری بوتا، کشت و کشاری و مالداری، و اے حوالہ پہوالی سبب ء یک جاگہے یل دیگ و دومی جاگہ سیٹل بوگ۔ اگاں ما نسلی حوالہ بچاریں، بائی ریس بچاریں تو آئی توکا ہوار توار ما گندیں، آئی توکا عرب ء ہم اثرات ہستیں، کوہنیں ایرانی پارسی ہم ہستیں، ترکی ہم ہستیں، کردی ہم ہستیں، مختلفیں حوالہ، نسلی حوالہ بچاریں، انچو زبان حوالہ بسازیں کہ آئی توکا ہم بازیں لفظیات ہستن کہ آ مکس ہوار بوت کن۔ اے قدرتی چیزے کہ یک قومے ہزاراں سال زندہ بگوازینی و اے رودرتک و روبرکتا مائیگریشن بکن، لڈ و بار بکن، تو اے وڑیں ہوار و تواری الما بوت کن۔ ڈاکٹر صاحب، انچو کہ تحقیق ء مئے موضوع سرحال ایں، یکے ایش ایں کہ ہمے تو انگریزانی کار ء حوالہ گپ جت کہ اے المی ء اہمیں کردے ادا کناں۔ و مروچیگیں زمانگ ء سائنسی تحقیق گوشے یا کہ تو سندی تحقیق گوشے کہ ایم فل، پی ایچ ڈی ء سلسلہ شروع بوتا، مئے بلوچستان یونیورسٹی بی، تربت یونیورسٹی، اے دگہ دنیا تاریخ ء سرا ہم بوگا ایں، بلوچی و براہوئی زبان ء سرا ہم بوگا ایں، لینگویج و ہسٹری ء سرا بوگا ایں۔ تو اے کاراں چہ وڑ گندے ہم ما نہ گوشیں کہ ہا وڑا معیاری کاراں، بلے پدا بھی بنیادی اہمیں رولے ادا کناں۔ جی، مرچی کہ تو ہبر کنے تحقیق ء، انی تو مطلب سائنٹیفک طریقہ کار آتاں، تحقیق ء حوالہ۔ ساری اگر من کمے چاراں، مطلب، ہمے درا کہ تاریخ بوتا، آ منظوم دروشم ء بوتا۔ جی۔ شاہنامہ فردوسی ء چاری یا انچون دگہ لاتے کتاب کوہنے ترا مئے کلاسیکل شاعری بھی۔ بالکل، بالکل، ہما کلاسیکل شاعری آئی توکا ہم تاریخ ہستے۔ آ ہم یک تحقیق لوٹے انو۔ جی۔ صحیح ہے۔ بلے مرچی کہ کجام کہ مطلب مہلوک اگر روت یونیورسٹی یا مزنیں ایجوکیشن انسٹیٹیوشن نیمگا، آئی اولی مول مراد ہمیش انت کہ مطلب آئی توکا ما ریسرچ ء پروموٹ کناں۔ جی۔ یک ریسرچ اورینٹڈ ماحول جوڑ کناں۔ ظاہر اسپیشلی کہ مطلب ہما اور پاکستان ء توکا کدے کہ ہستے کہ ہمیں پروفیسر یونیورسٹی یا دگہ چیزے آئی پروموشن مشروط ہے، مشروط ہے، ریسرچ ء توکا کہ مشروط ہے کہ یار، اگر تو لوٹت کہ ما ایسوسیٹ پروفیسر باں، گڑا آئی ایچ ای سی نیمگا کہ یک شرط ایش انت کہ بھائی 10 ریسرچ پیپر، 10 سال تئی سروس بی، انچو پروفیسر واسطہ 15 ریسرچ پیپر، 15 سال تئی بی۔ یعنی یک اے شرط ہے ہمے نیمگا، ایز اے پروفیسر یا دگہ چیزے۔ تو مطلب اے شرط ء تو اگر چاری آئی گڑا اہمیت گیش بیا زیات باں اور مرچی باندا تو ہمے یونیورسٹی توکا براہوئی بی یا بلوچی ڈیپارٹمنٹ بی یا دومی زبان ڈیپارٹمنٹ بی یا سوشل سائنس یا بیسک سائنس بی، آ ریسرچ ایز اے سیپریٹ یک سبجیکٹ متعارف بوتا، آئی انٹروڈیوس کتا، مطلب آ کورس توکا انت۔ بی ایس با، ایم اے، ایم فل یا پی ایچ ڈی، یک کورس ہستے۔ یعنی مطلب یک اسکول ایجوکیشن ہے، یک کالج ایجوکیشن ہے، یک یونیورسٹی ہے۔ تو اے سیانی توکا مطلب یک فرق با۔ یونیورسٹی اسپیشلی ایجوکیشن ہمیش انت کہ آئی ایجوکیشن ریسرچ اورینٹڈ بی۔ آئی مطلب ویژن اسٹوڈنٹانی یا ٹیچرانی ہما تحقیقی نقطہ نظر آئی چہ بی۔ مطلب آ انچو نہ کہ مطلب تو اسکول ء روت پہلی یا پنچوی یک اسٹوڈنٹ ہے کہ ٹیچر چیز ترا گوشی ہما سبق ء تو وانے یا یاد کنانی۔ آ یک دگہ لرننگ پروسیس ہے۔ اے دا کہ تئی لرننگ پروسیس بی ہما ریسرچ سرا، ہما ریسرچ ہما کہ بنیادی پوائنٹس آ کہ ما ریسرچ گوشاں کہ یار سائنٹیفک انویسٹیگیشن سمپلی ما آئی طور پہ کرن۔ سائنٹیفک مراد ایش انت کہ ترا یک طریقہ کار مطلب ضرورت با۔ مثال تو ما گوشی کہ بھائی ما کراچی ء رواں، یک فرض کنانی۔ بھائی، اگر ما آئی ء ہمے سوال ء وتی ہمے جست ء اگر تحقیقی، مطلب ہما دروشم ء بچارے، تو بھائی گڑا من یک منصوبہ بندی ء کناں۔ کدی برو، کئے کئے ہور باں، کجام گاڑی ہائر کنے، اودا کجا روچا، کجا روچا، کجا چخص فیس مرا گشی، اوجا کہ ما روے چے کناں، ما اسپتالا روے یا چکرے جناں، چے چے، اے یک منصوبہ بندی ہے۔ مطلب تحقیق بنیادی والا یک منصوبہ لوٹیت۔ ساری ء تو ہمے چے گوشگ کہ یک روایتی سا روایتی بوت۔ روایتی مطلب آ کمپائلیشن بوت۔ آئی اہمیت است، آئی ما مطلب تحقیق اقدر نہ گوشاں کہ اگر ایز اے یک یونیورسٹی پروفیسر یا یونیورسٹی اسٹوڈنٹ کہ جست کنانی، آئی ء اہمیت است ساری کہ روایتی ہے چے، بلے مرچی تحقیق چے کمپائلیشن وت یک بنیادی کارے ہم بوتا۔ ہاں، ضرورت است، است۔